هلو هلو جمن جانگيئڙا، جمعو جانگيئڙو آهين نه؟ نبو نابينا جو پٽ. ڪهڙو جمن جانگيئڙو؟ اڙي آئون ايڪٽر آهيان، هر وقت اداڪاري ڪندو رهندو آهيان. تو منهنجي اداڪاري ڏٺي آهي؟ اڇا من تون اداڪار آهين؟ وڏو اداڪار آهيان، توکي اداڪاري ڏيکاريان. پارو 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 چئي ٿي وڄ اٿئي ٽارو. آئون ايڪٽر آهيان، تمام گهڻا منهنجا اسٽيج شوز ٿيا آهن، تمام گهڻيون منهنجون ٽي وي سيريلز آهن، توهان کي اڃا به اداڪاري ڏيکاريان؟ ها ها مونکي وڏو شوق آهي اداڪاري ڏسڻ جو. پئسا ڏوڪڙ ته کيسي ۾ کنيا آهن نه، توهان کي اداڪاري ڏيکاريان توهان انعام ڏيندا. اداڪاري اداڪاري ڏيکار انعام جام جام جام. ٺيڪ آ ته پوء ٻڌ جمعه جلباڻي، تون جيڪو ڪالهه منهنجي دوست جو مغز ڦاڙيو آهي، آئون توکان ان جو پلاند وٺڻ آيو آهيان. تون ڇا سمجهيو ته آئون توکي بخش ڪري ڇڏيندس؟ اڙي قطعي نه، آئون توکي سڌيون گوليون هڻندس. واهه واهه اداڪاري ڀلي ٿو ڪري. ڪڍ پئسا کيسي مان، ڪڍ پئسا کيسي مان، تاڪه آئون پنهنجي دوست جي جان بچائي سگهان. ان کي ڪنهن وڏي اسپتال ۾ ڏيکاري سگهان. اڙي پئسا ڪڍي ٿو هڻان گولي. ها ڪڍان ٿو ڪڍان ٿو ڪڍان ٿو ڪڍان ٿو. ها ڪڍ پئسا. منهنجو نالو رمو رنگيلو آهي. اڇا من تون رمو رنگيلو آهين. ته ٻيو تون ڇا سمجهيو آئون تنهنجي پڦي جو پٽ آهيان. اڙي اڙي تو منهنجي دوست جو مغز ڦاڙيو. نڀاڳو هي اداڪاري پئي ڪئي مون کي پئي ڪٽي منهنجا ته ليکا لاهي ڏينهن. السلام عليڪم. اڙي بابا ڏي خبر ڇو تنهنجو اڄ منهن اداس آهي ڇا ٿيو وڃي ڀلا؟ جڏ منهنجا موڊ آف لڳو پيو مون سان نه ڳالهاء. اري موڊ آف لڳو پر ڪا ته وجه هوندي ڪهڙي وجه آهي جو تون اري بوٿ به تنهنجو سڄو پيو آهي ها هي ڇا ٿيو آهي بوٿ ۾؟ يار ڇڏ ڇو اڄ مٿي ۾ لڳو آهين ماڻهو ڪيڏي مهل ڪهڙو دماغ ڪيڏي مهل ڪهڙو دماغ اسان جو موڊ آف لڳو پيو آهي هربڻو تون اچي مٿي ۾ لڳو آهين ڇو؟ اڙي يار توکان ڪو پڇي وڌم ڪو ڏوهه ته ڪونه ڪيو آ. ڇو تو پڇيو؟ ڇا جي لاء پڇيو؟ دوست آهين نه يار آهين نه تڏهن پڇيم. دوست يار آهين ته تون دوست يار آهين ته جيڏي تيڏي مهل تون اچي مٿي ۾ لڳندين بس. يار منهنجو جگري يار آهين تڏهن پڇان ٿو تون ڇو اداس آهين تنهنجو منهن ڇو سڄو پيو آ اهڙي ڪهڙي وجه آهي جيڪا تون تنهنجو منهن سڄائي ويٺو آهين هتي. توکي ڇا آئون ٻڌايان. ها ٻڌاء نه يار. همراهه يار هڪڙو مون کي گڏيو. ها. چيائين آئون وڏو اداڪار آهيان مون کي اداڪاري جو شوق آهي هيئن هونئن اداڪاري پئي ڪئين. چي اداڪاري ٿو ڪري ڏيکاريان مون کي اهڙي چماٽ هنئي منهنجو بت سڄائي هيڏي اهڙي ته چماٽ هنئي هي نڀاڳو ڪو ڦر جي ڪو اداڪاري پئي ڪئين الائي ڇا پئي ڪئين. واهه جو ڪم ڪيائين يار. واهه جو ڪم معنيٰ تون اهو دوست ئي مون تان کلي ويو واهه جو ڪم ڪري هيڏي واهه جو ڪم ڪري هيڏي دوست اهڙا ٿيندا آهن. تو جهڙا دوست ٿيندا آهن. يار پوء اسان نه خوش ٿينداسين پوء ڪير ٿيندو خوش. معنيٰ تون خوش ٿي وئين. الله ڪندو توسان به ائين ئي ٿيندو جيئن مون سان ٿيو آهي. اهو توکي ڦري ايندو ٻه ٽي دڦڙ توکي ڇڏي ته توکي به خبر پوي. اي بابا تنهنجي بد دعا مون کي لڳندي ڪونه تنهنجون بد دعائون مون کي دعائون ٿيون لڳنديون. بد دعا ڪيئن ڪونه لڳندي. اهڙو نڀاڳي دڦڙ ڇڏي ماڳهين هاڻ ته منهنجو ڳالهائڻ ئي ڪونه ٿو نڪري. هن منهنجو ڪم ڪري ڇڏيو. منهنجو ڪم ٺاهي ڇڏيئي پاڻ. کل کل جڏهن توکي دفعا لڳندي نه پوء توکان خبر پڇندوس وزن جي. اڙي بابا نه ئي آئون اهڙي وڃي اداڪاري ڪندس نه ڪئي مون کي چماٽون لڳنديون. تاڙ مون کي لڳو مٿو ڇو تو جو ڦري ويو. اداڪاري مون ڪونه پئي ڪئي مون کي شوق ڪونهي اداڪاري جو. نڀاڳو هو اداڪار هو هو ان کي شوق آهي اداڪاري جو مون کي ڪونهي. پوء توکي ڪهڙي کٽي کنئي جو تون وڃي هن اداڪار ڏانهن وڃي پئين. اهو به چڱو ٿيو جو توکي ٻه ٽي ٿڦڙ لڳا. هاڻ ڪڏهن ويندين اداڪار ڏانهن؟ يار مون ته توبهه ڪئي. جتي اداڪاري ٿيندي هئي پري کان ڏسي ڀڄي ويندو هوس. ائين پاسو ڪج پاسو. جي مون کي ڏس. آئون نه ڪو ڪنهن اداڪار ڏانهن وڃان، نه ڪوئي اهڙيون چماڻون جهڙيون توکي لڳيون آهن، اهي لڳن مون کي. هاڻ وڃ، شابس، وڃ. آئون ته وڃان ٿو، صبر ڪر. پر الله ڪندو، اهو ساڳيو توکي ڦري ايندو. مون کي ته چماٽون هنيون، پر توکي ٺوشا، لتون، مڪون اهڙيون هڻندو. اهڙي هڻندو پوء آئون توکان خبرون پڇندو سان. اها نوبت ايندي ئي ڪونه انشاء الله. هاڻ تون وڃ منهن ڌوئي اچ، منهن ڌوئي اچ ڏس هل جهڙو ڪتي ڪمند مان منهن ڪڍيو ويٺي آ. هاڻ وڃ وڃ ٻوٿ سڌار پنهنجو وڃ. السلام عليڪم. وعليڪم السلام. اڙي يار ڏي خبر تون وري ڪيڏانهن ڀڳو وڃين؟ آئون بس اتي ئي چڪر پيو تون ڏي خبر ڇا پيو ڪرين ڪيڏانهن پيو وڃين؟ آئون ته وڃان پيو شهر ٿورو ڪم سان پر ڳالهه ٻڌي نه هڪڙي. ها. اهو دوست ٻاورو ڪونهي واجد. ها ها. ان کي اچي کٽي کنئي جو ويو هڪڙي اداڪار ڏانهن. ڏاڍا پادر لڳاس ڏاڍا پادر هن هنياس. تون ڇا پيو تون ماٺ ڪيو ويٺو تون وڃي بدلو ڪر نه پنهنجي يار پادر کاڌا آهن واڙيو آ. اڙي يار پادر لڳا سٺو ٿيو. وڏو منافق ماڻهو آ يار وڏو منافق توکي خبر آ منافقن سان منهنجي پئي ڪون منافقن کي ڀلي لڳن ڌڪ آئون ته پاڻ خوش ٿيس وڏو خوش ٿيس هل اڃا ته ٻه ٽي چماٽون لڳيس خدا ڪري هن جا مٿا وڏا ڦاٽن ها نه ته آئون تمام وڌيڪ خوش ٿيان. واه ڙي واه يار پادر کا تون وري خوش ٿيو ئين. اها وري ڪهڙي ڳالهه يار. وري اها ئي ڳالهه تي تون اٽڪيو پيو آهين. ڀلي کائي. ههڙا منافق پادر کيندا صحيح آ. يار شابس هجي پنهنجي يار پادر کان تون اٽڪيو ويٺو آهين. بس هاڻ تعريف ڇڏ. چڱو ڪري چئه هاڻ وڃ وڃ نه ته توکي هڻان چماٽ نڪر. ڪهڙا ڪهڙا ماڻهو اچي يار ان جو پاسو اچي کوان. ايڏو منافق ماڻهو آ ايڏو منافق جو منهن تي مٺو. پٺيان هڻي ڇر. خير ڇڏ يار هنن کي. انڌو ائين ڇا؟ فنڪار بيٺو آ ڏسين پيو هيڏو وڏو مهان اداڪار رستي تي بيٺو آ ٺڪا اچي ٽڪريو ئي. اڙي شفن شرنائي ته ڪونهي. اڙي روڊ تي جهڙوڪر ٿنڀو لڳو پيو آ مون کي ڪهڙي خبر ته تون بيٺو آهين. ٿنڀو ڪون تمام وڏو اداڪار توکي خبر ڪونهي ته آئون ڪيڏو وڏو اداڪار آهيان. منهنجون فلمون جنهن سئنيما ۾ لڳيون پبلڪ سئنيما کي ئي باهيون ڏئي ڇڏيون مطلب معنيٰ سپر هٽ فلمون ٿيون. ته به اداڪاري جو اسان کي ڏسڻ جو شوق ئي ڪونهي ٻڌئي. ڇو شوق ڪونهي؟ تنهنجي بادشاهي آهي ڇا؟ سنڌي اداڪار ڪيڏانهن ويندا؟ اوهين نه ڏسندا ته ڪير ڏسندو ڙي؟ بابا اسان کي ان اداڪاري جو شوق ئي ناهي نه ئي ڏسڻ جو شوق آهي. نه بس توکي منهنجي اداڪاري ڏسڻي پوندي. نه بابا نه ڇڏ منهنجو رستو تون هر ڀر رستي تي اچي وئين لڳي وئين رستي ۾ ڇا لڳيو تون ائين منهنجي مٿي ۾ اچي هاڻي توکي منهنجي اداڪاري ڏسڻي پوندي. نه بابا نه، هٿ ٿو ٻڌان، مون کي ڇڏ ته آئون وڃان. توکي ڪيڏانهن توکي تڪڙو وڃڻو آهي، ٿاڻي تي پيو وڃين ها؟ پوليس ٻڌو اٿئي ڇا؟ يار کي هڪڙا موچڙا لڳا نه خوش ٿيو آهيان، ڏاڍو خوش ٿيو. يار کي موچڙا لڳا آهن؟ الله سائين توکي به هڻائيندو، تون کٽڪو نه ڪر، پر منهنجي اداڪاري توکي ڏسڻي پوندي، نه ته هتان توکي آئون ڪونه ڇڏيندس. ها. بابا اداڪاري پاڻ ڪونه ڏسنداسين. ڇو ڪونه ڏسندين؟ انڌو آهين يا؟ نه. انڌو ته ڪونه آهين؟ انڌو آئون سڄو سارو هوش ۾ آهيان، وڃان پيو. بس پوء هتي بيهه، بيهه، مستقبل جي مهان ڪلاڪار جي اداڪاري ڏس. ڪهڙو ماڻهو آهي. اداڪاري گهر وارا به ڪونه ٿا ڏسن، انهن کي چوان ٿو ڏسو ته اهي گهر مان ڪڍيو ڇڏين. منهنجي اداڪاري ڏس 5 منٽ ٺيڪ آهي. ههڙا چهرا به مون يار ٺيڪ. چوان پوء شروع ڪريان، شروع ڪريان اداڪاري. اڙي بابا چوان پيو مون کي شوق ئي نه آهي يار تون هرو. توکي شوق ڪونهي مون کي ته شوق آهي نه. ڏاڙهي سان مڙس اچي ٿي وئي لارائين ائين پيو جهڙو ننڍڙو ٻار. چلو. ٺيڪ آهي شروع ڪيان. ڏيکار تنهنجي اداڪاري، تنهنجي اداڪاري ڇا. ٺيڪ آهي ته پوء ٻڌ. ڪن کولي ٻڌ ڪاسو ڪريڪ، آئون توکي چوان پيو، تون روز اهو گهوڙو کڻي ته هن گهٽيء مان نه مٽيندو ڪر. ڪنهن ڏينهن گهوڙي سان گڏ تنهنجي سسي به لاهي ڇڏيندوس. ها، سمجهين ڇا ٿو تون پنهنجو پاڻ کي؟ اداڪاري پيو ڪرين يا ڪهاڙي ٿو هڻين؟ اڙي اداڪار جي ڇا ٻڌايان، تون سمجهين ڇا ٿو پنهنجو پاڻ کي؟ تون ڇا سمجهين تون گهوڙو کڻي مٽيندين، آئون توکي ڇڏي ڏيندوس. آئون توکي قطعي ڪونه ڇڏيندوس. هت بيهه، هت بيهه. آئون توکي قطعي ڪونه ڇڏيندوس. ڪهاڙيء سان ڪنڌ ڪيرائيندوس تنهنجو به ۽ گهوڙي جو به تنهنجو. اي بابا تون سچي بچ ۾ پيو ڪرين يا اداڪاري پيو ڪرين؟ ها ڪاسو ڪريڪ مون سان زياده وات خوري نه ڪر آئون ڏاڍو تکو ماڻهو آهيان آئون ڪهاڙي يا منڍ هڻي مغز ڦاڙيندوسين ۽ ان کان پوء سڌي ڪهاڙي هڻي سسي لاهيندوسين. نه چيم پيو مون کي اداڪاري ڏسڻي نه آهي. ڏسڻي ڪيئن ڏسڻي ڪيئن ڪونهي توکي اداڪاري ڇو ٿو گهوڙو کڻي هن گهٽيء مان مچين. ڪڏهن گهوڙو کڻي مچيو آهيان يار. گهوڙو کڻي نه مچيو ته هاڻ ڀلي به مچ تنهنجو منهنجو ڪو ٻيو رستو آهي. اڙي يار اسان وٽ جڏهن يار ڪهڙو ماڻهو اچي ويو يار تان کليوس مون سان به ٿي واجي. اڙي. بابا منهنجو ماڳي ساٿ تي گڏيو. تون هتان ڪٿان اچي وئين يار؟ هي ته يار منهنجو. ٻئي منهن پيو لڪائين ڇو؟ ڇا يار ٿيو؟ ڇڏ يار. آخر مسئلو ڇا آهي؟ يار هڪڙو رب جو ڏمر هتي موڪليل آ. ڏمر منهنجي سامهون اچي ويو. بس هاڻ توکي ڇا ٻڌايان نه پڇ سٺي ڳالهه آ يار. ڪهڙو ڏمر؟ صحيح ته ٻڌاء يار. اڙي هڪڙو هاڃا آهي هاڃا يار. سائين سڌي سنڌ. معنيٰ جيئري جنجال آ جج جنجال نه پڇ سٺو آ يار. هتي ان جي ته ڳالهه ڪونه پيو ڪريان اداڪار ئي جيڪو مون کي ڦري آيو هو. لڳي ٿو ته. توکي ڦري آيو هٿ لڳائڻ توکي به ان جا. اڙي اهو اداڪار هو. يار آئون ته ويس پئي پنهنجي رستي تان مون کي ٽڪرجي ويو. پنهنجي منهن الائي ڇا پئي چئي مون سمجهيو چريو ڪو آ. گدو مان ڇڏائي ڀڳو آ. پر هڻي جي مون کي چماٽ نه الله منهنجا پاسا ڪڍي ڇڏي. چماٽ هنئي. منهنجي بددعا لڳي توکي. اي يار. پٽيو هو نه. مون ياد نه مون تان ته کليو آ. ٻئي تان کلڻ سولو آ. جڏهن پاڻ کي لڳندو آ تڏهن خبر پوندي آ. اڙي بابا آئون ته هن ڏانهن ويو ئي ڪونه هوس، هو منهنجي رستي تي اچي ويو. هر هو بي گناهه مون کي هڻي ڌڪ اهڙا ٻه ٽي. الائي ڇا ٿيو آ ته نڀاڳي چريو خدا ڪو ڇتو ڪريس، خدا کان ته پاسا ٽنگون ٽوڙي، باقي هاڻ ڳالهه زور آ. اڄ منهنجي دل خوش لڳي پئي آ، منهنجي دل خوش لڳي پئي آ. تنهنجي دل ڇا لاء خوش آ؟ ڇو مون تان کلي پئي نه. توکي پادر لڳا اڄ وري منهنجي دل خوش ٿي وئي. اي پري ٿي يار آئون وڃان. اي ڪيڏانهن ڪيڏانهن ٿو وڃين ڪيڏانهن ٿو وڃين. يار وڃان ٿو گهر پاڻي گرم ڪرايان وڃي سيڪايان پنهنجا زخم. اي ڪيڏانهن ٿو وڃين تون پاڻي گرم ڪري زخم ٿو سيڪائين. اي يار تون هاڻ ته آهين واندو ڇا لاء مون کي روڪين ٻڌاء. تون وڃين ڪيڏانهن ٿو. وڃان ٿو گهر يار. گهر ڇا لاء ٿو وڃين. وري واپس ڪيان ٿو وڃڻ جي ڪوشش ڪجان ٿيو. ڪيڏانهن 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 ٿو وڃين؟ اڙي بابا وڃان ٿو گهر يار پاڻي گرم ڪرائي هي جيڪي ڌڪ لڳا آهن انهن تي وڃي ٽهڪاڙا ڏياريان. گهر ٿو وڃين؟ سچي ٻڌاء يار. پوء يار تو تي کليس پر مسئلو اهو آهي مون کان جيڪو پئسا ٻئسا هئا سڀ ڪڍي ويو صفا ڪو بکيو هو. معنيٰ کلڻ واري تان خير هجي.